الحمد لله رب العالمين، والصلاة والسلام على سيد الأنبياء والمرسلين، أما بعد، أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما، رب زدني علما، رب زدني علما. ماشاءاللہ، احباب جماعت، کافی سمجھدار لوگ ٻیٹھے ہو، باخبر لوگ ٻیٹھے ہو۔ میں ہک مشکل جیہے مسئلے کوں کوشش کرینداں آسان کر کے چند منٹیں سمجھاوݨ دی۔ انشاءاللہ تہاݙی توجہ میرے نال ہوسی تاں ڳالھ سݨݨ سݨاوݨ دا مقصد پورا تھی ویسی۔ دین اسلام دے دشمن تاں ڈھیر ہن۔ قرآن مجید نے وی انہاں دا ذکر کیتے دشمنیں دا۔ ݙو قوماں دین اسلام دیاں زور دیاں دشمن ہن۔ ݙو قوماں دین اسلام دیاں ڈھیر دشمن ہن۔ انہیں ݙوہائیں دا ذرا آپس دا تقابلی جائزہ گھنو چا، ولا ڳالھ دا نتیجہ گھنو چا۔ ہک مکے دے مشرکین ہن، نبی علیہ الصلوٰۃ والسلام کوں تھوڑا ستایا ہنے۔ ذرا سیرت دی کتاب کوئی پڑھدے وے تاں تہاکوں بخوبی پتہ ہوسی۔ مکے دے مشرکیں نبی کوں تھوڑا نہیں ستایا، بے تحاشا ستایا۔ مسافر، راہی، راہ گزر آہدے، میں ویندا پیا ہامی مکے دے وچ، ہک رستے دے اتے ݙٹھے می، نوجوان آہدا ویندے، یا ایھا الناس قولوا لا الہ الا اللہ تفلحوا تملک العرب والعجم۔ لوگو، لا الہ الا اللہ پڑھ گھنو، 360 دی پوجا چھوڑ ݙیو، ہک اللہ دی عبادت کرو، تملک العرب والعجم، عرب و عجم دے مالک بݨ ویسو۔ پچھوں ہک ٻڈھڑا جوان ہا، چولے اچ، پلو اچ پتھر چاتی ودا ہا، چا چا تے زور دے نینگر دی کنڈ اچ مریندا ویندا ہا پتھر۔ ہݨ او جیڑھا نینگر ہے، اڳلا ونڄݨ والا، جیڑھا آہدا ویندے لا الہ الا اللہ، او بڑا لحیم وی ہے، شہیم وی ہے، طاقتور وی ہے، قداور وی ہے، حسن و جمال دا پیکر وی ہے۔ میں لوکیں کول پچھے جو میں تاں سونہاں کائنی، اے جیڑھا اڳوں جوان دعوت ݙیندا ویندے لا الہ الا اللہ دی، اے کون ہے؟ انہیں کہ اے عبداللہ دا یتیم جناب محمد صلی اللہ علیہ وسلم ہے۔ پچھوں کون ہے پتھر مارݨ والا؟ اے کہ سکا چاچا ہے۔ ݙکھ تاں ݙکھ ہوندن، پر اپݨے دے درد ڈھیر تھیندن۔ ہووے چاچا تے ݙیوے اینجھے ݙکھ۔ بازار دے اندر کہیں جا تے سوہݨا سودا گھندا کھڑا ہووے ہا نا، ونڄ کے دکاندار کوں آہدا ہا جو سودا ایکوں نہ ݙے۔ او آہدا، میں ویچݨ واسطے ٻیٹھاں، میں تاں ویچݨی ہے چیز، پیسے میں کول گھن چا، میکوں ضرورت کائنی، لیکن توں اینکوں نہ ݙے چا۔ اپݨے تھی تے ݙکھ جیلے ݙیون ولا صدمہ تے تکلیف تے زیادہ تھیندی ہے۔ سوہݨے رسول کریم صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر نماز کھڑے پڑھدن۔ نماز دے سجدے جے لڳن، بدبخت عقبہ بن ابی معیط اٹھے، اٹھ دی اوجھری چئی ہے، سوہݨے نبی تے سٹ ݙتی ہے۔ اے لفظ ہن، میں آکھ ݙتن، تیں سݨ گھدن، ذرا اپݨے اتے خیال کر، تیرے میرے اتے آ پوے اوجھری تے ولا کیا گزردی ہے دل نال؟ غصہ کے جیڑھا آندے، کاوڑ، بدلہ گھنݨ دا جذبہ جو اینکوں ونڄ تے بھاویں میں مر ونڄاں، ایندے نال تاں نبڑساں۔ میری جو جائیداد وکے وکسی، پر ایندے اتے تاں کیس کریساں۔ لیکن یتیم پیغمبر صلی اللہ علیہ وسلم سجدہ لمبا کر ݙتے۔ عبداللہ بن مسعود رضی اللہ تعالیٰ عنہ ݙیہدا کھڑا، عرب دے دستور دے مطابق او کجھ نہ کر سڳدا ہا جو ونڄے اوجھری لہاوے جو کافر ول جھنب ݙیسن۔ دھرکے سوہݨے نبی دی نوعمر، چھوٹی عمر والی دھی فاطمۃ الزہرا کوں آکھیے سی، مکے دے حالات ہن کہ تیݙے بابے نال اے سلوک پیا تھیندے۔ تے دھیریں پیو ماء دا صدمہ برداشت کر سڳدن؟ دھرکدی دھرکدی دھی آئی ہے، آ کے دھکا ݙے کے ہٹائے سی تے رحمت للعالمین نے سر مبارک چاتے۔ ٻئے موقع تے امام الانبیاء صلی اللہ علیہ وسلم بیت اللہ دے اندر نماز اچ ہن، جیلے سجدے اچ ڳن تے ابو جہل اٹھے جو ونڄاں نعوذ باللہ نبی دے گردن دے اتے لت رکھ کے ڳاٹا بھنیساں، نعوذ باللہ، استغفر اللہ۔ اور اے قریب تھئے، جیلے قریب تھئے، میرے ݙیہدے ٻیٹھے ہو نا، ایویں ہتھ کریندا ہویا پچھتے کشے کوں دھکا ݙیندا ہویا دھرکے پچھتے۔ آکھݨ آلیاں آکھیا وے کیا تھی ڳئی؟ آکھے بس ہک دفعہ فرشتے جو آئن اڳوں میرے بھا چائی ودے ہن، میکوں سڑیندے ہن، میں دھکے ݙے تے دھرکیاں۔ اللہ نے فرمائے، ایں بدبخت ابو جہل کوں آکھ ݙیو، کلا لئن لم ینتہ لنسفعا بالناصیۃ، بندے دا پتر بݨ ونڄ، اوقات اچ آ ونڄ، میرے محمد کوں نہ ستایا کر۔ یتیم جیندے سر تے ہتھ پھیرݨ والا ہی کوئی نہیں، توں باز نہ آیوں۔ لنسفعا بالناصیۃ، ناصیۃ کاذبۃ خاطئۃ، تیری گناہگار خطا کار پیشانی کوں پکڑ کے میں گھسیٹ کے جہنم دا ٻالݨ بݨا ݙیساں۔ تیکوں کیدا فخر ہے؟ اوئے ابو جہل، تیکوں کیدا فخر ہے؟ تے کیندا ناز ہے؟ آہدیں میری فوج ڈھیر ہے۔ فلیدع نادیہ، سݙ اپݨی فوج کوں۔ سندع الزبانیہ، جے میں ہک جہنم دا دروغہ سݙیا چا تاں تیرا کم ہی نہیں مقابلہ کرݨا۔ اوقات اچ آ ونڄ۔ نبی علیہ الصلوٰۃ والسلام نال جیڑھا سوشل بائیکاٹ کیتا نا، شعب ابی طالب وچ بند کر ݙتا ہنے۔ 3 سال تک مکاتا، کوئی الیسی نہ، کوئی لین دین نہ کریسی، کوئی رشتہ ناتا نہ کریسی۔ نبی نال مکاتا کیتا ہنے، جیڑھی جا تے آپ کوں بند کیتا ڳیا ہا، اے جا کیڑھی ہے؟ شعب ابی طالب۔ تساں سمجھا بھئی عربی دا لفظ ہے تے وݙا مقدس ہے، اتھاں سیجھاں بݨیاں پیاں ہوسن۔ اے او جا ہے جتھاں سارے عربستان دے لوگ کچرا گند سٹیندے ہن۔ اوں جا تے اینجھی شخصیت کوں پابند تے بند تے جیل بݨا کے سٹ ݙتا ونڄے، جیڑھا پیغمبر، جنت وی انتظار کریندی ہے جو آوے، افتتاح کرے تے میرا در کھلے۔ اوں گندی جئی جا دے اتے 3 سال گزارݨا مذاق ہے؟ اللہ اکبر کبیرا۔ سوہݨے نبی علیہ الصلوٰۃ والسلام نال تاں ٻہوں زیادہ زیادتیاں، ظلم مکے دے مشرکیں دیاں، اے جیڑھیاں زیادتیاں ذرا گنتی کریندا ونڄ۔ نبی تے نبی ول نبی دے صحابہ نال زیادتیاں۔ حضرت عمار بن یاسر رضی اللہ تعالیٰ عنہ دی اماں سمیہ کوں کپڑے لہا کے ننگا کر کے تلواریں نال ایویں ٹوٹے ٹوٹے کر ݙتے نے۔ اپݨے بارے سوچ ہاں، تیرے میرے لباس اتار کے کوئی ایویں کرے، سڄݨ روندے کھڑے ہوون، دشمن تاڑیاں مریندے کھڑے ہوون، کیویں گزردی ہے؟ آخر اوندی اولاد کائنا ݙیہدی کھڑی ہئی، اوندے بھیݨیں بھرا نہ ݙیہدے پئے ہن۔ اونجے تکلیف ہونکوں آپ کوں وی ہئی، اپݨے پیارے کوں وی ہئی۔ حضرت خباب ابن ارت رضی اللہ تعالیٰ عنہ جیلے کلمہ پڑھ تے نبی کول مدنی دور چ ڳئے، آپ نے فرمایا، خباب، تیری مالکݨ ام انمار تیرے نال جیویں ظلم کریندی ہئی نا، ذرا اوہ نقشہ تاں چھک کے ݙکھا ہاں۔ جلدی نال حضرت خباب سینے دے بھر سم ڳئے، کنڈ اتے ہے، کنڈ توں کپڑا لہائے سی۔ او ام انمار حضرت خباب کوں چارے پاسوں ٻدھ کے ردھ کے تے لوہا تپا تپا کنڈ سڑیندی ہئی۔ جے تئیں خباب تڑپدا رہے ہا تے او نہ چیندی ہئی، جیلے لوہا ٹھر ونڄے پچھے اٹھݨ ݙیندی ہئی۔ رسول کریم صلی اللہ علیہ وسلم نے جیلے ݙٹھے کنڈ پوری سڑی لتھی ہے، آپ صلی اللہ علیہ وسلم دے اکھیں چوں ہنجوں آ ڳئے۔ فرمائے نے، خباب، تیکوں ایندا اجر اللہ جنت عطا فرمیسی۔ سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ انگاریں دے اتے، تتی دھپ دے اتے، انگاریں دے اتے لٹا کے سیدنا بلال رضی اللہ تعالیٰ عنہ کوں چھوڑ ݙتا ویندا ہا، ٻدھ تے چھوڑ ݙتا ویندا ہا، بھئی چھڑے اٹھݨ نہ ݙیندے ہن۔ جسم دے وچوں خون تے پاݨی نچڑ نچڑ کے انگارے ٻجھسن تے بعد اٹھݨ ݙیسوں۔ اے مسلمانیں نال سلوک، مسلمانیں دے نبی نال سلوک، ٻہوں زیادہ زیادتیاں، ٻہوں وݙے ظلم کیتے نے۔ لیکن جیلے نبی اتھوں تنگ تھئے نا، 13 سال مکی گزار تے ہجرت کر کے ڳئے، مدینے چ ولا 8 سال گزارے نے، اٹھویں سال ولین ول مکہ فتح کیتے نے۔ ہݨ جیڑھے لوگ نبی نال ظلم کریندے ہن، او سارے علاقے والے لوگ ٻیٹھے نا، خود ٻیٹھے ہن، کہیں اولاداں ٻیٹھے ہن، آپ مر ڳئے ہن۔ نبی پاک بیت اللہ دے دروازے تے کھڑ کے ہݨ اعلان پئے کریندن۔ پرلے ہݨ ݙریے ٻیٹھے ہن جو ساکوں ساݙے کرتوت تاں یاد ہن جو اساں نبی نال کیا کیتا۔ اڄ تاں ساکوں کٹ کے تلواریں نال قیمہ کر ݙیون تاں اساں ول وی حقدار ہیں جو اساں بڑے ظلم کیتے۔ اڄ انہاں دی روں روں ݙر کول کمبدی پئی ہے جو نبی ساݙے نال پتہ کیا سلوک کریندے۔ بیت اللہ دے دروازے تے فاتح بݨ کے نبی نے فرمایا، ونڄو سارے کوں میں معاف کیتے۔ ظلم تاں ڈھیر ہن، سوہݨا معاف کر ݙتے۔ جی ہا۔ اے ڳالھ کوں ہک پاسوں رکھ کے ہݨ ول او ݙوجھی قوم جیڑھی نبی دی دشمن ہے۔ مدینے دے اندر نبی دے مخالف، سب توں وݙے مخالف یہودی ہن۔ یہودی نبی علیہ الصلوٰۃ والسلام کوں تکلیفاں ݙیندے ہن، لیکن انہاں دے نال نبی پاک نے آ کے معاہدہ کیتے جو تساں اساں آپس وچ میثاق مدینہ کریندے ہیں، آپس وچ لڑدے نہیں سے، تہاکوں دعوت ہے میرے دین تے آ ونڄو، نیوے آندے تہاݙی مرضی۔ لیکن تریجھی قوم کوئی آئی لڑݨ تاں تساں اساں ہک تھی تے مخالف نال لڑسوں۔ اے میثاق مدینہ شقاں ڈھیر ہن۔ خلاصہ ایہو ہے جو کوئی بیگانہ آ ڳیا تاں تساں اساں ہک تھی ویسوں۔ جیلے اے صلاح انہاں دی تھئی ہے، ہک تھی ویسوں، معاہدہ تھی ڳئے۔ مدینے دے بنو قریظہ یہودیں نے نبی کوں آکھیا سی، سینے تے ہتھ مار تے تیݙے ہیں۔ مکے پیغام پٹھیندے رہ ڳئے، وے مکے دے مشرکو، خیبر دے یہودیو، نجد دے بدو، سارے رل کے فوج گھدی آؤ، ایݙوں اساں ہی کھڑے ہیں۔ رل کے نبی تے نبی دے منݨ والے کوں زمین توں مٹا چھوڑیسوں۔ اے ہݨ نبی نال زیادتی پئے کریندن، غداری تے وعدے خلافی پئے کریندن۔ نبی علیہ الصلوٰۃ والسلام کوں انہیں یہودیں ٻیا کوئی نقصان نہیں ݙتا، ایہو ہے نقصان پہلا ݙیندے پن۔ دین انہیں دا وی اپݨا، سوہݨے دا وی اپݨا دین۔ پہلی غداری تے دھوکہ، وعدے خلافی کریندے پن۔ خندق جیلے ختم تھئی ہے، جنگ خندق، جنگ احزاب جیکوں آہدے وے، جنگ احزاب ختم تھیوݨ دے بعد امام الانبیاء صلی اللہ علیہ وسلم ونڄ کے کپڑے چینج کیتن۔ جبریل آ ڳئے۔ سیدنا جبریل نے آکھیا، سوہݨا، تساں کپڑے تبدیل کر گھدن۔ اساں جیڑھے فرشتے آسمان توں آئے ہاسے نا جنگ خندق لڑݨ، اساکوں تاں اللہ آکھیے ہتھیار ہی نہیں رکھݨے۔ جیڑھے یہودیں تہاݙے نال وعدے خلافی کیتی ہے، پہلے ہنیں دا حشر کرو، بعد وچ واپس ولݨے۔ یہودیاں توں نبی پاک نے صحابہ کوں حکم ݙتے، ڄلو۔ آپ نے جیڑھا حکم ݙتے، الفاظ اے ہن، من کان یؤمن باللہ والیوم الآخر فلیصلین صلاۃ العصر عند بنی قریظہ۔ جیڑھے صحابی دا ایمان اللہ تے ہے، آخرت دے اتے ہے، عصر دی نماز بنو قریظہ یہودیاں کول پڑھݨی ہے۔ سارے صحابہ ڳئے، یہودی ݙر ڳئے۔ انہیں کہ ساݙی خیر کینی، اپݨے دروازے بند کر کے، قلعے بند کر کے چھپ ڳئے۔ نبی پاک ٻاہروں محاصرہ رکھے، 20، 22 ݙینہہ دے بعد او لہے ہن، انہیں کہ اساں تہاݙے نال مذاکرات کریندے ہیں، صلح کرو ساݙے نال۔ نبی پاک فرمایا، ٹھیک ہے، اساں حاضر ہیں۔ انہیں کہ تیرا فیصلہ ساکوں قبول ہی کینی۔ کون فیصلہ کرے؟ آکھے تیرا ہک شاگرد صحابی ہے جیندا ناں سعد ابن معاذ ہے رضی اللہ تعالیٰ عنہ، ساݙا بچپن دا یار ہے، چھوٹی لا دی دوستی ہے، امید کریندے ہیں دوستی دا لحاظ کریسی، ساݙے حق فیصلہ کریسی۔ آپ نے فرمایا، گھن آؤ سعد کوں رضی اللہ تعالیٰ عنہ کوں۔ سعد وت جنگ خندق دے اندر زخمی تھیا ہا، ݙو مونڈھیں دے درمیان شہ رگ دے نال تعلق رکھݨ والی ہک رگ کٹیج ڳئی ہے۔ یاد رکھائے، شہ رگ سر کول گھن کے پیریں تک اوندا کنیکشن ہوندے وے۔ حضرت سلمہ بن اکوع دا بھرا عامر بن اکوع جنگ خیبر دے اندر اوندی شہ رگ گوݙے کول کٹی ہئی، او فوت تھی ڳیا۔ یعنی شہ رگ دا تعلق صرف ایندی گردن نال نہیں، شہ رگ پورے جسم دے نال اوندا کنیکشن ہوندے۔ سیدنا سعد رضی اللہ تعالیٰ عنہ دی شہ رگ کٹی چکی ہے، اتھاں مونڈھیاں دے درمیان، ڈائریکٹ نہ گردن والی نہ، بلکہ مونڈھیاں دے درمیان۔ او اپݨے خیمہ اوندا نبی لوا ݙتا مسجد نبوی دے نال، خیمے ستا پیا، خون ایویں واہندا پیا جیویں اساں سرائیکی اچ آہدوں پرنالے واہندے پئے ہن۔ اوں ݙٹھے جو نبی پاک دا ویندا پئے، یہودی جنہیں وعدے خلافی کیتی ہے، انہیں کوں سزا ݙیوݨ۔ تے میں اتھاں وفات پا ویساں جیویں خون نکلدا پئے۔ آکھیے اللہ، تیرے نبی نال جنہیں غداری کیتی ہے یہودی، انہیں دا حشر میکوں اکھیں نال ݙکھا، موت پہلے نہ ݙیویں۔ صحابہ آہدن ہک دم خون رک ڳئے۔ جیڑھے ویلے اتھاں کر معاملہ چلدا پیا، 20، 25 ݙینہہ، اے وفات نہیں ہوئی، زندہ رہ ڳئے۔ میرا ایمان ہے، اللہ پاک نے اینکوں زندہ رکھیے تے یہودیاں دے دل اچ اللہ سٹے جو تساں آکھو اوہو فیصلہ کرے۔ او وت سکدا ٻیٹھا جو میں انہاں دا حشر ݙیکھاں، تے اے وت سوچیندے ٻیٹھے ہن بچپن دی دوستی، اسلام دی دوستی ہوندی ہے یا بچپن دی دوستی؟ اصل تے اسلام دی دوستی ہے۔ حضرت سعد ابن معاذ رضی اللہ تعالیٰ عنہ کوں کرولا کار تے کائنا گھن آئے ہن، بلکہ گݙاں دے اتے چا کے گھن آئے ہن۔ جیڑھلے آئن سعد ابن معاذ نے نبی پاک کوں اکھ نہیں ماری، نبی اونکوں اکھ نہیں ماری جو فیصلہ کیویں کرݨا ہے۔ ہک ݙوجھے دے کن اچ کوئی سرگوشی نہیں کیتی کہ کیا کرݨے، بلکہ حضرت سعد آ کے بے باک تھی کے ٻہہ ڳئے۔ ہاں بھئی فیصلہ، فیصلے دی جیڑھلے واری آئی ہے، حضرت سعد رضی اللہ تعالیٰ عنہ نے مختصر فیصلہ کیتے۔ اوں کہ میرا فیصلہ اے، أن تقتل مقاتلتهم وتسبى ذريتهم۔ اے یہودیاں دے جتی لڑݨ والے جوان ہن، سارے دا سر قلم کر ݙیو۔ تے باقی جیڑھیاں عورتاں تے ٻچے ٻڈھڑے بݨے بچن، انہیں سارے کوں پکڑ کے قیدی تے غلام تے نوکر بݨا کے رکھو گھر، تہاݙی مرضی، بھاویں منڈی ویچ چھوڑو، تہاݙی مرضی۔ سوہݨے نبی نے جیڑھلے فیصلہ سݨیے، جبریل ہی اتی آ ڳئے۔ سیدنا جبریل جیویں پہنچے، اوں آکھے، لقد حکمت بحکم اللہ۔ سوہݨا پیغمبر، اینکوں ݙسو، اڄ اے فیصلہ زمین تے او کیتے تھی جیڑھا اللہ کوں عرش بریں تے منظور ہا۔ سیدنا سعد دے فیصلے دی بنیاد تے حکم ملے، 700 یہودیاں دا سر قلم کر ݙتا ڳئے، ہک آن دی آن اچ 700 یہودیاں دا سر قلم کر ݙتا ڳئے۔ اتھاؤں اگر کئی اہل فکر تے اہل دانش ٻیٹھے ہو تاں ذرا ڳالھ کوں آپس اچ جوڑو۔ ہک پاسوں مکے دے مشرکیں دیاں زیادتیاں ڳݨو، تعداد انہیں دی ݙیکھو، ساری زندگی ظلم کریندے رہ ڳئے، ساری زندگی ستیندے رہ ڳئے، نبی کوں جسمانی تکلیفاں، صحابہ کوں جسمانی تکلیفاں ݙیندے رہ ڳئے۔ تکلیفیں دی فہرست میں ذکر نہیں کر سڳدا، لیکن انہیں کوں ہک لفظ وچ معافی ملی ہے، او وی اللہ آکھیے انہیں کوں معاف کر لو۔ تے ݙوجھا او یہودی ہن جنہیں پہلی غلطی تے آخری غلطی کیتی ہے، انہیں نبی نال غداری کیتی ہے، وعدے خلافی کیتی ہے، یہودی ہن۔ فرمائے انہیں دا 700 بندہ سر قلم کر ݙیو، سر قلم کر ݙیو، اس زمین دے اتے جیوݨ دے حقدار کائنی۔ ایݙو جیڑھے مکے دے مشرکین ہن، انہیں کوں جیوݨ دا حق حاصل ہے۔ فرق کیا ہے؟ مکے دے مشرکین تاں ساݙے نبی دے دین تے کائنا آئے ہن نا، انہیں کوں معافی مل ڳئی ہے۔ یہودی وی تاں ساݙے نبی دے دین تے کائنی آئے، انہیں کوں معافی کیوں نہیں ملی؟ انہیں کوں کیوں معافی ملی ہے؟ ایہو نکتہ ہے جیڑھا میں بھراویں دے ذہن وچ پاوݨا چاہنداں۔ پیارے بھائیو، مکے دے مشرکیں دے اندر کمزوری اے ہے جو انہیں کول علم کائنا ہا۔ جیڑھے ویلے کوئی مسئلہ پچھیجے ہا تاں آہدن، وجدنا علیہ آباءنا، پیو ݙاݙے دا طریقہ ہے، اساں ایویں کریندے پئے ہیں۔ جہالت ہی جہالت۔ تے جہالت لا علمی دے بعد گناہ دی سزا گھٹ ہوندی ہے۔ تے فرمایا جیڑھے ݙوجھا گروپ ہا نا یہودیاں دا، انہیں کول علم ہی علم، تورات دے عالم ہن، تورات دے حافظ ہن، انجیل دے حافظ ہن۔ ول اللہ پاک نے قرآن حدیث دے اندر ݙسے۔ ٻیا فرق ہے جو مکے دے مشرکین دے اندر بیماری ایہا کجھ ہے جو اپݨے قریب تک اپݨا ماحول رکھدن بس۔ یہودی دی فطرت ہے جو پوری دنیا دے اندر فساد برپا کرݨا، قومیں کوں آپس دے اندر لڑاوݨا۔ یہودیاں دی فطرت ہے آپس دے اندر لڑاوݨا۔ تساں اڄ ݙیہدے نہیں وے کھڑے کہ میزائل لڳدے پن مسلمان ملکیں تے، مسلمان مسلمانیں کوں پتہ، او آہدے اساں کائنی ماریا، او آہدے اساں کائنی ماریا۔ یہودی مسلمانیں کوں لڑا لڑا کے کنگلا کریندے، کنگال کریندے، غریب کر کے۔ ولا ہݨ آہدے بھئی ہݨ تساں غریب ہیوے، میں کول قرضہ گھنو، میں تہاکوں سود تے پیسے ݙینداں۔ تے جیڑھے سود گھن کے ہوں ویلے وی انہاں دا کاروبار سود تے، اڄ وی کاروبار سود تے، قیامت تک وی سود تے۔ اے جیڑھے سود دے کاروبار، سود کھاوݨ آلیاں دا حق نہیں جو اتھاں زندہ رہن۔ سود کھاوݨ آلیاں دے اندر انسانیت تے ہمدردی کائنی، انہیں کوں زندہ رہݨ دا حق کائنی۔ فرق کیا ہا؟ یہودی جیڑھا نا، انہیں دے اندر وݙی گندی بیماری جیڑھی ہے۔ انتظامیہ کم کرو ودے تے خاموشی نال۔ توجہ میری طرف، ڳالھ دا نتیجہ سمجھ نہ آیا تاں پچھلی ڳالھ ساری ضائع تھی ویسی۔ پیارے بھائیو، یہودیت دے اندر انسانیت کائنی، کیویں کائنی؟ انہیں دی خوراک کیا ہے؟ حرام۔ جنگل دے درندے، کتے دا گوشت اے کھا گھنن، عیسائی یہودی خنزیر دا گوشت اے کھا گھنن، تے جیرھے درندے دا گوشت کھاون، انہیں دے اندر درندگی ایویں ہے جیویں جنگل دا درندہ ݙاڈھا ہووے تاں ہیݨے کوں چیر پھاڑ کے کھاس ویندے۔ یہودی وی ݙاڈھا ہووے تاں ٻئے کوں انسان نی سمجھیندا۔ کہیں ویلے انہاں دا میزائل ڈھاندا پئے ٻالیں دے سکولیں دے اتے، کہیں ویلے ڈھاندا پئے غزہ دے غریب مسلمانیں دے اتے، کہیں ویلے ڈھاندا پئے عورتیں دے اتے، بے قصور مظلومیں دے اتے۔ جیویں جنگل دے اندر درندہ ݙاڈھا ہیݨے کوں جیوݨ دا حق نی ݙیندا، یہودی وی زمین دے اتے اے حرام کھا کھا کے، درندے کھا کھا کے، انہیں دی فطرت وی ایویں بݨ ڳئی ہے جو زمین دے اتے انہیں دے سامݨے جیرھا ہیݨا آوے، ہیݨے کوں اے زندہ رہݨ دا حق ݙیوݨ دے قائل کائنی۔ انہیں دے اندر ظلم اور فساد ہے۔ یہودی کیوں انہاں دا سر قلم کر ݙتا ڳئے؟ ہک آن دی آن ہے 700 بندہ۔ وجہ ہے کہ یہودی کائنات دے دیوث ہن، کائنات دے بے غیرت ہن، یہودی کائنات دے دلے ترین لوگ ہن۔ دلیل ایندی اٹھاؤ سیرت دی کتاب، سنارے مدینے دے اندر جتنا ہن، سارے سنارے یہودی ہن۔ ہک مسلمان خاتون ڳئی ہے سنارے کول سونا گھنݨ، سنارے کول سونے دا مطالبہ کیتس۔ اوں آکھیے سونا ݙیساں، سستا ݙیساں، رعایت نال ݙیساں۔ ہک میری شرط ہے، مسلمان خاتون کوں پیا آہدے کہ اپݨا پردہ لہا کے چہرہ ݙکھا۔ مسلمان عورت غیرت مند ہوندی ہے، او کݙݨ اپݨا بے پردگی کریندی ہے؟ اوں آکھیے کم نہیں تھیندا۔ ول مسلمان تے انصار تاں غیرت مند، انصاری عورت، مسلمان عورت، تساں ݙسو ہاں کہ کہیں دی بے پردگی کرݨا غیرت والے بندے دا کم ہے یا دیوث اور بے غیرت بندے دا کم ہے؟ بے غیرت اور دیوث یہودی اٹھے، اوں نے آ کے عورت کوں بے پردہ کر ݙتے زبردستی۔ جیلے اوں بے پردہ کیتے، عورت روندی ہوئی خاوند کوں ونڄ کے ݙسیس، بنو قینقاع قبیلے دی یہودی عورت ہئی، خاوند کوں ݙسیس، بلکہ عورت مسلمان انصاری ہئی، سامݨے والا جیڑھا سنارا ہا، او یہودی بنو قینقاع قبیلے دا ہا۔ خاوند انصاری غیرت مند مسلمان چاتی ہے تلوار، کیونکہ مسلمان غیور ہوندن، ونڄ کے اوں تلوار دے نال سنارے دا، یہودی دا سر قلم کر ݙتے۔ سارے سنارے اٹھن، آ کے انہیں اوں صحابی مسلمان کوں مار گھچے۔ پیغام ڳئے امام الانبیاء تک۔ آپ نے فرمائے کہ سارے صحابہ تلواراں چاؤ، ڄلدے پئے انہیں دے نال جنگ لڑدے ہیں۔ اے دیوث، بے غیرت، دلے لوگ مدینے دے اندر نہیں رہ سڳدے۔ مدینہ میرا طابہ ہے، مدینہ میرا طیبہ ہے، مدینہ میرا منورہ ہے، مدینہ میرا مثوی الحلال والحرام ہے، مدینہ میرا دار الہجرہ ہے، مدینہ اے مسلمانیں دی ہجرت کرݨ دی پاکیزہ جگہ ہے۔ اتھاں انہیں بے غیرتیں دا حق نہیں۔ مسلمانیں انہیں کوں جلا وطن کر ݙتے۔ اے بے غیرت ترین قوم، انہیں دے بارے اسلام نے کہ انہیں دا حق زمین دے اتے رہݨ کائنی۔ امام الانبیاء جیلے وفات دے آخری لمحات وچ ہن، آپ فرمیندے پئے ہن، لا الہ الا اللہ، ان للموت سکرات۔ لوگو، اللہ دے علاوہ کوئی عبادت دے لائق نہیں، عبادت دے لائق اللہ، ہوندے علاوہ عبادت کہیں دی کائنی۔ اڳلا جملہ فرمائے نے کہ لعن اللہ الیہود والنصاریٰ، یہودیاں دے اتے اللہ دی لعنت ہووے، عیسائیاں دے اتے اللہ دی لعنت ہووے۔ وفات دے ٹائم نبی پاک کیندے اتے لعنتاں کیتن؟ جیندے اتے نبی لعنتاں کرے، او رحمت دے حقدار کیویں تھی سڳدن؟ او کݙݨ مسلمانیں دے خیر خواہ تھی سڳدن؟ او مسلمانیں دے خیر خواہ۔ یہودی مسلمانیں دے دشمن ہن، او کݙہیں خیر خواہ نہیں۔ جیرلے او خیر خواہ کائنی تے تساں انہیں دے نال محبت کݙہیں نہ کرے۔ ہک سوال ہے، ول میں ہک آیت دا ترجمہ پیش کر کے ڳالھ ختم کرنا۔ سوال ہے، لوڈو کھیلنا کیسا ہے اگر اس میں شرط بھی نہ ہو؟ قرآن و حدیث کی روشنی میں وضاحت فرمائیں۔ قرآن چ، ومن الناس من یشتری لہو الحدیث، بعض بندے اینج ہن جیڑھے پیسے بھر کے ٹائم ضائع کریندن۔ اساں لوڈو چیز ہی گھدی ہے اور اوندے نال ٹائم ہی ضائع کیتے سے، اپݨے ٹائم the ضیاع کیتے سے۔ اے ساݙے واسطے ناپسندیدہ عمل ہے، ایں واسطے ساکوں چاہیدا ہے جو اساں ایں کول بچ کے رہوں۔ میرے خیال ٹائم قریب ہے، دعا ہی کر۔